اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙا دوست لیاقت علی خان قریشی، تساں سارا ݙیہدے پئے ہو فیس بک پیج۔ اسیں دلچسپ تہاکوں ویڈیو ݙکھیندوں۔ اساں تہاکوں پتہ دیہات دا ماحول ہے، اوندے زمینیں دے واسطے اڄ آئے کھڑوں۔ اساں تہاکوں ݙسیندوں تے ساݙے پیج کوں فالو لازمی کر گھنو، جو ساݙی جیڑھی اچھی اچھی ویڈیو اساں جیڑھے بݨیندے رہسوں، تہاکوں پتہ لڳ ویسے۔ اچھا، اسیں آ ڳیوں عرصے دراز کنوں اساں زمیندارا کریندے پیوں، لوکیں کوں اساں ݙسیندوں، لیکن لوگ نہیں سمجھدے پئے، کیونکہ لوکیں کوں کوئی ماہر نہیں ݙسیندے، کوئی علاقے والے بندے نہیں ݙسیندے، کوئی سمجھ نہیں آندی ساکوں، کیونکہ اے جیڑھی کھوری کوں بھا لاوݨ انتہائی نقصان ہے۔ اے جوان ݙیکھسے، اے ݙیکھو، اے کھوری کوں بھا لڳی پئی ہے، اے کیمرہ مین ݙکھیسے، اے ملک کوں سارے کوں بھا لڳی پئی ہے، ٹھیک ہے نا؟ کھوری کوں بھا لاوݨ ہک تاں قانوناً جرم ہے، آلودگی تھیندی ہے، بندے بیمار تھیندن، گورنمنٹ ایف I R ݙے ݙیندی ہے بندے دے اتے۔ سب کنوں پہلا کھوری دا نقصان اے ہے جو جیں ویلے کھوری کوں بھا لڳدے نا، بندے بھا لا ݙیندن، تاں اوندا درجہ حرارت زیادہ تھی ویندے، یعنی کہ زمین ہے جیڑھی گرم تھی ویندی ہے، انتہائی ہیٹ اچ آ ویندی ہے، او حبس نما، جیں ویلے کریندی ہے حبس، کاربن ڈائی آکسائیڈ خارج کریندی ہے، تاں او ویسے وی پودے جیڑھے نا نویں پھپھڑݨ پئے ویندن تے او سکݨ پئے ویندن، کیونکہ ہیٹ جو تھی ڳئی، گرم جو تھی ڳئی۔ اوندے بعد جتھاں اٹھ پاݨی لڳدن، 10 پاݨی لڳدن، او گرمی دی وجہ کنوں 12 پاݨی، 15 پاݨی، 14 پاݨی، ݙو چار پاݨی دوبارہ ساکوں ایکسٹرا لاوݨا پوندے۔ ݙوجھی ڳالھ اے جو ہک دوست نما کیڑے ہوندن جیڑھے، او مٹھاس ٻیٹھے ہوندن، منڈھ دے وچ کماد دے ٻیٹھے ہوندن، او وی مر ویندن، کیونکہ دشمن کیڑے کوں دوست کیڑے مریندے رہندن، او وی ساݙے ضائع تھی ویندن، نقصان تھی ویندن۔ دوست کیڑے، لوگ آہدے ہوسن پتہ اے کیا ڳالھ ہے، دوست کیڑے کیویں؟ دوست کیڑے جیویں ہک سانپا نما ہے نا، سانپ، جیویں یعنی کہ سانپا سݙیندوں اساں، او سانپا زمین واسطے بڑا صحت مند ہے، ٹھیک ہے۔ دوست کیڑے ہوندن جیڑھے، او عام بندے کوں نظر نہیں آندے، او زراعت ایگریکلچر والے کوں پتہ لڳدے، یا مشین دے ذریعے، خوردبین دے ذریعے انہاں کوں محسوس تھیندے جو او ہوندن پئے، کیونکہ او دشمن کیڑیاں کوں کھمدے رہندن۔ او ساݙے ضائع تھی ویندن، او جیڑھے بھا لڳدی ہے تے او مر ویندن۔ ݙوجھی ڳالھ اے ہے، اوندے بعد جیڑھی کھاد ہوندی ہے وچ بچی پئی ہوندی ہے، یعنی کہ D A P, urea, nitrogen, phosphorus, او اڳلے سال واسطے ساکوں اوندا فائدہ تھیندے۔ او وی ساکوں جیڑھے بھا لیندوں، او وی ضائع تھی ویندی ہے۔ یعنی کہ اڳلے سال واسطے جیڑھا فائدہ اساکوں ملدا ہوندے، او وی ختم تھی ویندے، ضائع تھی ویندے۔ اوندے بعد جیڑھا ہے دوست کیڑے او ختم تھی ویندن، یعنی کہ تہاکوں ݙسیسے۔ باقی اوندے بعد جیڑھی ہے ساکوں کھاد ہی ساری ختم تھی ویندی ہے، کیونکہ اڳلے سال جیڑھی کوئی تھوڑا بہت 20%، 30% ساکوں فائدہ ملدا ہوندے، او وی ضائع تھی ویندا ہے۔ خدارا اینکوں کھوری کوں بھا نہ لاؤ، انتہائی نقصان نہ کرو، زمین دا خرابی نہ پیدا کرو۔ ݙوجھی ڳالھ ہے سئیں، اڳی تے تہاکوں ݙسیندا پیاں جو کھوری دا فائدہ کیویں ہے۔ کھوری اگر ایویں پئی رہے، ڈھیر لڳے پئے رہن، تاں اونکوں کھنڈا سٹو، اونکوں سوٹے نال، ݙنڈے نال، یعنی کہ کھنڈا سٹو تساں۔ اوندے بعد ݙو پاݨی لا ݙیو، ترے پاݨی لا ݙیو، جیں ویلے او بوسی تھی ویسے، جیں ویلے او بوسی تھی ویسے، اونکوں روٹا ویٹر چلا ݙیو۔ روٹا ویٹر تہاکوں طریقہ ݙس ݙینداں، جیویں کھیلا نما ہوندن کھیلے، اوندے ݙو چھری ایݙوں کر ݙیسو، درمیان ݙو چھریاں اوندے ایݙوں کر ݙیسو۔ جیں ویلے روٹا ویٹر مریسو، او بوسا تھی تے مکس، ہمبا تھی تے مکس تھی ویسے زمین دے وچ۔ اوندا بڑا فائدہ تھیسے، جتھاں اساکوں چار بوریاں ڈی اے پی دیاں یا ݙو بوریاں ڈی اے پی دیاں یا ݙو یوریا دیاں اساݙیاں لڳ ڄن، تاں ادھو ادھ ساݙی خرچہ گھٹ تھی ویسے، ڈی اے پی یوریا گھٹ تھی ویسے۔ انشاءاللہ تعالیٰ ہݨ اساں اے تہاکوں ݙیہدے پیوں، اے زمین واسطے نقصان ہے، قانوناً تہاکوں ݙسیندے پیوں جرم ہے، اے نہیں کرݨا چاہیدا، تہاکوں ݙسیسوں اساں۔ ݙوجھی ڳالھ ہے جو بھائی اڳی تے اے کوشش کریسوں، اساں امید رکھیسوں کہ اے علاقے دیہات دے لوگ ہن جیڑھے، اے کݙہیں اپݨا نقصان نہ کریسن، اتنے نقصانات ہن جیڑھے او نہ کریسن، کھوری کوں تھوڑا جیہا آپ استعمال کریسن، اونکوں یعنی کہ بوسا کر کریں پاݨی روٹا ویٹر چلا ݙیسو، انشاءاللہ تعالیٰ فصل تھیسے۔ ول تہاݙی جیڑھی 1000 مݨ یا 800 مݨ فصل تھیندی ہے، او 1200، 1400 مݨ تھیسے۔ انتہائی خوش آئند ہے۔ انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو بݨیسوں تے تہاکوں ݙکھیسوں۔ اساݙا لازمی پیج کوں فالو کر گھنو، نویں نویں جیڑھے ویڈیو بݨیسوں تہاکوں انشاءاللہ تعالیٰ ݙکھیسوں۔ اللہ۔